Salam. Concernant la libération partielle, on a la possibilité de libérer ou de la libération des apports à plusieurs reprises en respectant certaines conditions. Les gens rappellent d'abord la libération l'oulaniya تكون كبر ولا كتساوي 25%. يعني ما تكونش قل من 25% اللي كيتسمى le minimum légal. ثاني حاجة هو أنه هاد la libération partielle كتكونسيرني فقط les apports en numéraire. Ça veut dire que les apports en nature ديما تيتليبيراو en totalité. يعني إلى أنا associé داخل un apport en nature يعني واخا لا سوسيتي تختار لا ليبراسيون بارسيال انا غادي نجيب لا توتاليتي ديال هذاك لابور. هذه هي لو فيت انه لي زابور اون ناتور نو سون با كونسيرني بار لا ليبراسيون بارسيال، حيت ما يمكنش لينا نقسموا ان اورديناتور ولا نقسموا ان ماتيريال دو ترونسبور على 3 ولا 4 ديال لي ليبراسيون. ثالث حاجه هو ان هاد لا ليبراسيون بارسيال ما عندناش الحق فيها او نيفو ديال لي سوسيتي ا ريسبونسابيلتي ليميتي. بالنسبه لي ريغل دو كونطابيليزاسيون اون فا غاردي نفس الحاجه اللي كنا فيها في لا ليبراسيون توتال، غير هو لو كونت 3461 ما غاديش يكون فيه لا توتاليتي ديال الكابيتال. علاش؟ حيت بيان سور ما غاديش يكون لابيل الاولاني ما يكونش ايغال 100%. دون سو كا غادي نحتاجو نزيدو ان اوتر كونت اللي غيتحط فيه هذاك الكابيتال اللي مازال ما دارش ليه لابيل اللي كيتسمى actionnaire capital souscrit appelé non versé. من بعد مني غادي نجيو للدوزيام ابيل والتروازيام ابيل ولا كان حتى الكاتريام ابيل ما يبقاش عندنا الحق نستعملو لو كونت 3461. علاش؟ حيت هذا ان كونت اللي كيتستعمل اون سول فوا. دون سو كا غادي خصنا ان اوتر كونت باش نقدروا نديروا لي زابيل. هذا هو لو كونت جيمو ديالو تحت منه كاين هو 34 62. صافي دير انه غادي نخدموا ان دوزيام كونت 34 62 actionnaire capital souscrit appelé et non versé. On va voir ça tout de suite, un exemple. Alors, pour la libération partielle, on a un exemple. C'est une société anonyme qui est fondée le 1er 4 2018 au capital de 500 000 composé de. J'ai essayé de simplifier un peu. On a vu un exemple, fait le calcul en détail des apports. Ou je fais l'exemple de la libération totale, les calculs des apports. J'ai essayé de simplifier. Un fonds commercial ou un bâtiment. Donc, je les apports en nature ou le reste par des apports en numéraire. Très bien. Galia, le premier appel fait la moitié. La moitié est libérée au jour de la Constitution. Ou l'autre moitié, à la libération, 1 شهر 7 2018. Très bien. On va dire le premier appel. Premier appel, vous faites attention. La libération totale, la libération partielle, elle concerne que les apports en numéraire. Ça veut dire أنه غيكون عندي 120,000 plus 180,000 plus شحال لو ريست عندي هنايا 120,000 زائد 180,000 هي 300,000 الكابيتال فيه 500,000 دونك 200,000 اللي بقات نيميرير. هذيك 200,000 اللي بقات نيميرير هي اللي غناخذوا منها لا موتي. حيت قلنا بان لي زابور ولا لا ليبراسيون بارسيال elle s'applique seulement sur les apports en numéraire. Les apports en nature ils sont toujours libérés en totalité le jour de la Constitution. Donc le premier appel غادي تكون فيه 400,000 وغيبقى عندي واحد لو ريست ديال شحال الكابيتال فيه 500 نقصت منه البروميي ابل ديال 400 غادي يعطيني 100,000. Alors, l'écriture l'oulaniya ديال le premier appel, bien sûr انا déjà عندي واحد الحاجه اللي انا عارفها اللي هي le compte 3461 associé compte d'apport en société. قلنا هذا الكونت هذا كي انغوجيستري لو بروميي ابل. لو بروميي ابل هنا شحال فيه 400,000. فيه 400,000 يعني غيبقى خاصني واحد لو كونت كيتزادني في لا ليبراسيون بارسيال اللي هو 11 19. هاد 11 19 هو اكسيونير
capital souscrit non appelé اللي هو شحال اللي هو هذا لو ريست اللي بقى 100000 ولا جمعنا هادو بجوج تيعطيونا لو كابيتال سوسيال اللي هو 500000. Donc voilà, il y a la différence. Le premier appel, bien la libération totale ou la libération partielle. Vous avez le compte, qui est 11-19. L'équipe a fait le reste non appelé. Vous voyez que la partie, l'appel, qui est une partie, mais le numéraire. Faites attention, libération. Les apports en nature sont libérés en totalité. Le jour de libération, tu as les apports en nature. Les éléments de l'actif, les éléments du passif. Donc, qui sont en totalité. On a un fonds commercial. 22-30 fonds commercial. شحال هذا الفون كوميرسيال هو 120000. puis عندي ان تيران هو 180000. ما عنديش des éléments du passif, donc je passe aux apports en numéraire اللي قلنا كيتليبيراو في لا بنك. السؤال هو واش لا بنك غتكون فيها التوتاليتي؟ نو، غتكون فيها غير 50% اللي دار ليها لابيل. شحال هي 50% اللي دار ليها لابيل؟ الا درنا 200000 في 50% ça nous fait 100000. دونك الا حسبنا هادشي اللي هنايا درنا ديبي موان كريدي غادي نلقاو 400000 اللي قلنا قبيله خاصها ضروري تكون كتساوي لو كونت 3461. فعلا كتساوي لو كونت 3461. دونك غادي نجي 34 61 غادي نكريديتي اسوسيي كونت d'apport en société 400000. وهذه هي لا ليبراسيون ديال لو بروميير ابل. من بعد دوزيام ابل ما غاديش يبقى عندي الحق نستعمل لو كونت 3461. غادي ندوز ديريكتومون le compte l'akhor اللي قلنا هو 3462. donc je vais la date ديال الدوزيام ابل كانت هي 1 شهر 7 le 1er juillet. ما عنديش حق نستعمل 3461 ولكن عندي 3462. هو اكسيونير كابيتال souscrit appelé non versé. Ou tu as crédité 11-19. Le compte qui est bloqué lié le reste des apports. Actionnaire. Capital souscrit non appelé. Il y a 50%. Vous faites attention. Le deuxième ou troisième ou le quatrième appel qui تحسبوا غير على numéraire. عندك تمشي تاخذ 500000 كلها وتضربها 50%. نو، هذيك راه فيها الناتور نيميرير. نشدو غير نيميرير 200000 fois 50%. 200000 fois 50% ça fait 100000 اللي هي le reste ديال الكابيتال اللي باقي. Au vu que y a 100 000 هذه غير des apports en numéraire, deuxième appel, troisième appel, quatrième appel تيكونوا فيهم غير les apports en numéraire. Au vu que les apports en numéraire تيتليبيراو كاملين في لا بنك، دونك غتكون عندي هنايا 51 41 بنك 100000 وهنايا غنكريديتي 34 62 اكسيونير capital souscrit appelé non versé شحال 100000. et voilà غادي نكون كملت لا ليبراسيون ديال هاد لا سوسيتي. درت في البروميي ابل 50% وفي الدوزيام ابل 50%. هاد لا ليبراسيون بارسيال تزادني فيها جوج ديال لي كونت 11-19 اللي تيبقى فيه لو كابيتال اللي مازال ما دارش ليه لابيل، و 3462 اللي كندير به الدوزيام ابيل و تروازيام ابيل و كاتريام ابيل. كون كان عندي شي تروازيام ابيل حتى هو غيدوز بحال هكا نفس لي كونت، تيبقى يتبدل غير الحساب. علاش؟ حيت كلشي غادي تليبيرا في النيميرير وكلشي غيدير ليه 3462 وغادي تكريديتا 11-19. دونك سي لو تو بور لا ليبراسيون partielle